ኣቦ ነመስግነካ ኣለና። ሎሚ መዓልቲ ንጸሊ ኣለና ብሽም የሱስ ክርስቶስ ናይ ቃልካ ኣፍ ደገ ክኽፈተልና ኣእምሮና ካብ ቃልካ ብርሃን ክረክብ እሞ ኣብ ሂወት ኣብ ንጓዓዘሉ ግዜ ጸልማት ምርጋፅ ክንክእል ናይ ቃልካ ብርሃን ካብ ቃልካ ዝወፅእ ብርሃን ንኣእምሮና ክቋፃፀሮ ጸልይ ኣለኹ። ዓለም ሰይጣን ሰባት ኣብ ቅድሚ ሂወትና ኾነ ዕዮና መገድና ንዘርግሕዎ ኩሉ ጸልማት ከስግረና ድኽእል ብርሃን ካብ ቃልካ ክኸውን ጸልይ ኣለኹ ብሽም የሱስ ክርስቶስ ኣሜን። ሻሎም ቅዱሳን፣ ግዜና ንጎይታ ሓሊፍና ሂብና ኣለና። ቀጥታ ናብ ትምህርቲ ክንሓልፍ ኢና። ተመስገን እንዳበልና ብኩነታት ከይተወሰድና ብንሪኦ ብንሰምዖ ብዘጋጥመና ብፍላይ ካብ ብዝወዓልናዮ ብሰንበትናዮ ብዝወራሕናዮ ኩሉ ኩነታት ኣብ ሂወት ኢኖው ነቲ ቓል ሰጊርና ብምሓስ ነቲ ቓል ብምሓስ ሓደሓደ ግዜ ሰይጣን ድግግሞ ሽፈቱ እዩ ክልተ ሻዕ ክወቕዓካ ደሊ እዩ ምስ ተፈፀመቲ ነገር ሓደ ካልእ ካብ ምሳኻ ፀንሕቲ ነገር ክልተ ኮይኑ እኮ እዩ ተፈፂሙ እዩ ኦረዲ ሓሊፉ እኮ እዩ። ግን ንዓኻ ዩ ሓሊፉ ድመስለካ እምበር ኣብ ኣእምሮኻ እንድሕር ደኣ መዝጊብዎ ፀኒሑ ኣይዋጋእካ ንሱ ነቲ ሓሳብ ባዕሉ እዩ ዝዋጋእካ እቲ ሓሳብቲ ዝሓለፈ እዩ ባዕሉ ዝዋጋእካ። ስለዚ ሕሉፍ ከም ሕሉፍ ተወሲዱ ዘሎ በረኸት ኣምላኽ ምፅብጻብ ሰይጣን መንፈስ ሰይጣን መንፈስ ኣምላኽን ስርሖም መንፈስ ሰይጣን ናይ ምርሳዕ ጉልበት ኣለዎ። እዚ ማለት ኣብ ሂወትኩም ተገብሮ ኩሉ ሰናይ ነገር ኣረሲዑ ዝጎደለኩም ከፀፅበኩም ክጅምር እዩ። ሓደ ንመንፈስ ካብ ኣምላኽ ድዩ ካብ ሰይጣን ትፈልጥዎ እንድሕር ደኣ ዝጎደለኩም ከደምረኩም ጀሚሩ በብሓደ ገዛ የብልካን ትምህርቲ የብልካን ስራሕ የብልካን ሰብኣይ የብልክን ሰበይት የብልካን ህወት የለን ናብራ የለን ፊቸር የለን ልክ ብሙሉእ ኸሪአኩም ተጀሚሩ እዚ ካብ ጋንን ተመኽረ እዩ። በብሓደ ብመጠን ዝደመርኩምዎ ከዓ ናብ ምጉርምራም ዝበሃል ዓውዲ ክተኣትዩ ኢኹም። ናይ እግዚኣብሔር መንፈስ ስራሕ ከዓ ዘለካ እዩ ዘደምረካ። ሃሌሉያ። ህወት ኣለካ፣ ክልተ ዓይን ኣለካ፣ ክልተ ኢዳ ኣለካ፣ ክልተ እግሪ ኣለካ፣ ክትንቀሳቀስ ትኽእል ኢኻ። ሰብኣይ ኣለካ፣ ሰበይቲ ኣላትካ፣ ቆልዑ ኣለውካ፣ ናብራ ኣለካ፣ ህወት ኣለካ። እንዳደመረ ናብ መስጋና ገፁ ዝደፍኣካ። ሎሚ ኩሉ ሻዕ መዝሙር 103 ካብ 1 ስጋዕ 3 ዳዊታ ኢሉ ነፍሰይ ንእግዚኣብሔር ባርኽ እዮ ተገብረልክ ኩሉ ሰናይ ኣይትርስዕ እዩ። ኩሉ ሻዕ ዘረስዕ መንፈስ ኣሎ፣ ረሲእ ዝገብር መንፈስ። ኣብ ህወትኩም ዝገበሮ ነገር ክትድምሩ ከለኹም ያው እግዚኣብሔር ካብቲ ሓደ መገዲ ንቅድሚት ገጽኩም ክትግስግሱ ዝገብረኩም ሓይሊ ኣብ ህወትኩም ተገብረ ነገር ክትዝክሩ ከለኹም ኣብ ህወትኩም እግዚኣብሔር ዝገበሮ ሰናይ ክትፈልጡ ከለኹም እንደገና ኣብ ውሽጢኹም ዘሎ በረኸት ክትሕዝዎ ከለኹም ዳ ፊሊሞን 1:6-7 ከመይ እያ ትብል ኣንታ ፊሊሞን ኢፌክችዋል ወይ ድማ እነው እቲ እምነትካስ ሓይሊ ዘለዎ ኸውን ብክርስቶስ ምስኮንካ ኣባኻ ዘሎ ነገር ክትፈልጥ ጸልየልካ ኣለኹ ወይ ሓሰብ መርምር ኣባኹም ዘሎ በረኸት ኣባኹም ዘሎ ቅብኣት ኣባኹም ዘሎ ክብሪ ምርኣይ ሰይጣን ንውሽጢኹም ክትርዮ ኣይደልን እዩ። ሰይጣን ንኩነታትኩም ክትርኢ ይደሊ። ሰይጣን ኣብ ውሽጢኹም ዘሎ ጥዕና ክርኢ ኣይደልን እዩ። ኣብ ከባቢኹም ዘሎ ሕማም ክርኢ ይደሊ። ሰይጣን ኣብ ውሽጢኹም ዘሎ ብርሃን ናይ ክጥምትዎ ኣይደልን እዩ። ኣብ ከባቢኹም ኣብ ገዛኹም ዘሎ ጸልማት ክጥምቱ ይደሊ። ኣምላኽ ናብ ውሽጢኹም ሰይጣን ንግዳምኩም ብምጥማት ኩሉ ሻዕ ሰርሕኦም በኢየሱስ ምጥማት ይኽነንኩም። ሎም መዓልቲ ናይ ሎም መዓልቲ ትምህርቲ ምሕላፍና ሓደ ነገር ክብል እግዚኣብሔር ይመስገን። ሃሌሉያ። ሓደ ነገር ክብለኩም ቅዱሳን ቆሎሲ 1:27 ከምዚ ይብል ማለት ክርስቶስ የሱስ ናይ ክብርኹም ተስፋ። ብዙሕ እዋን ተስፋ ክበሃል ከሎ ዝዓመፃይ ጥራይ ዝመስለና ነይሩ ነው። ዝዓመፃይ ጥራይ ኮነን ህልው ተስፋ ኣሎ። ንኣብነት ሊተራሊ ሰባት ተስፋ ዝገብሩሉ ኣሎ። ኣብ ኢዱ ኣብ ሓደ ዓዲ እንዳኣተወ ፍርቂ ሚልዮን ዶላር እንድሕር ኣለዎ ኣውቶማቲካሊ ሰብ እንታይ ኢድ ሓስብ ብሰላም ክነብር ክእል እየ፣ ገዛ ክገዝእ ክእል እየ፣ ደቀይ ከሳሓድር ክእል እየ፣ ፋሚልየ ከምፅእ ክእል እየ። እዚ ሰብ እዚ እዚ ከምኡ ኢሉ ዝዛረብ ዘሎ ሰብ ተስፉኡ ካበይ ተበግሽ እዚ ኩሉ መብፃዓታት ተልኩም ተስፋ ዝገበሮ ምስእ ደሎ ገንዘብ እዩ፣ ተወከሎ ምስእ ደሎ ገንዘብ እዩ። ተስፋ ብዛዕ መፃኢ ጥራይ ኣይኮነን። መፃኢዩ ፅቡቅ ከም ዝነብርስ መፃኢ ሓደ ነገር ክኸውን ኣየድልዮን እዩ። እዚ እዩ ሉቃስ 12 ዘሎ ሰብ ኣይሪኢኹም ኣለኹ ምሽ በቃ ነብሰይ ዕረፍ ኢልዋ ካብ ብሕጂ ስራሕ የድልየክ ትምህርቲ ድልየክ ዓሪፍ ክትበልዕ ክሰት ይኽኢልዋ እሂ ተተባሃለስ ምስኡ ደሎ ንብረት ማዕከና ስፊሒልካ ኣታ ዓሻ እኳ ኢልዎ ከም ዝሓስብ ዓሻ ኢልዎ ንዓናም በኣር ከምዚ ይብለኩም ኣለኹ ቆሎሲ 1:27 ናይ ክብርኹም ተስፋ ማለት ክትከብሩ ተስፋ ኣሎ ምፅኣት ወዲ ኣምላኽ ሓደ ካልኣይ ኣብዚ ግኡዝ ዓለም ብትምህርቲ ብስራሕ ብናብራ ብሓዳር ፕሮሞሽን ክትረኽቡ ናይ እግዚኣብሔር ፍቓድ እዩ። ኣሜን። እንታይ ተስፋ ኣለኩም? ትምህርትኩም ኖ ወይ ስራሕኩም ኖ ፍልጠትኩም ኖ ቋንቋ ምልከትኩም ኖ ኣብዚ ዓወዙ ክትበፅሑ እንታይ ኹም ዳ ትፍክሩ ተልኩም ናይቲ እንደልዮ ክብሪ ተስፋና መን እዩ? ኣብ ውሽጥና ዘሎ ክርስቶስ ተሰቂሉ መይቶስ እዩ ዝወድቅ ስራሕ እዩ ተስፋና። ብዛዕ መፃኢ ጥራይ ደኮነ ገለ ከም ንኸውን ክብ ከም ንብል ተስፋና ክርስቶስ እዩ። በኢየሱስም ደስ ይበልኩም።
لومي أفسجهم توكلكم دلهم أب كلتكم أموركم أفتتكم أب قام قملكتكم أب عدخلتكم ويدما بربعتي ما أزن عدم فلاتكم ويدما سنبركم دعكم من جنزب بس نحتاس فاجركم اللهم نو واي نات نات سامني كريستوس يسوس نكبركم تسفاي نات دلي وكبري نات دلي وعوت نات دلي ولوتس أوش تخم دود دأنا جر كريستوس لذي ناوش تخم متماتي خنالكم بي يسوس كريستوس أنت أمس من ساعات يسوس كريستوس أتحزو قال أملاخ دزارب أن أنا عنا نأمنتي أنت يكن حسب أنت يكن الزارب أنت يكن جبري كل نري أنزلنا كما جمع رخص حجي مس من ساعات يسوس كريستوس متحز الله قالت هنا نري أنزلنا لذي كن دين جر بس إحنا لنا بل إسران شو مونت بارت خوينو كن جبرو زك بأنا نجرجن أن ده تزاربنا مسينا علنا قدسان لذي مبل عسر سلست بقدام عسر بعثر إنا لوم مبل عسر تحمش بارتنا هنري مبل عسر تحمش كفال يا مبل عسر تحمش كفال مالتي حجي تنري أزلنا بارت مبل عسران شو مونتن كفال كون كله انتينا نقبر زبلجن عفتا مبل عسر تحمش نت وين رألنا لوم معلت مالتي نص مسح قدس نص متساعات يسوس كريستوس متحاز بزلوه أب كريستوس كنت أنع زاربنا ودي من أب كريستوس مصنع بل عسرت حمشنا تبي قدام يوحنس كلته عسرت شو مونتن رأيا عسران شو مونتن دقة قدام يوحنس كلته عسران شو مونتن كلنا كن رأينا جزء أبي رستمس كان يخون كم زيبل يا حجد ما دك نسوك قلت كله ريوخم كلنا نرأينا النخب قطر حدا جميرنا مس ممتع كريستوس مس مجهاد كريستوس ويسمو الله بيت كريستيان بمتحاز أملاخ كنزارون كنكودون كنقورون زلنا زحبرنا ناتنا بورشن بتسقى أملاخ ناتنا بورشن بمحرات أملاخ ناتنا بورشن بدقف أملاخ إنه قورون نزارون نجر يقمت ألنا مالتي زي أبير مسجن انتايبل حجدو ما دك ايه نسوخ قلت كلو تبعت من انت كنركب بمتساعتون أبقدميو كي نحفرسي بقو نبارو بقو نبارو live in him أستوعب بقو نبارو مالت أوشت كريستوس منبار أوشت كريستوس دي كنا ندلنا yes أو ننرزلنا لومي أزينا خنستوعب زقب بأن كريستوس كاب زبهال أوشت كريستوس كاب منبار مالت هاي مالتيو بقويت همتنا عمالت دخون خوون نو أب قويت همبار دو مالت خوون نو ويد ما خمزي مس كريستوس نيركاس سعمت سعدنا نو أب كريستوس منبار مالت أوشت كريستوس منبار مالت لوك نزي أوشت كريستوس منبار كابينا خنم تاتخك لني حسابا إذا محبر فيليب يتبهال واتي كون محبر قولوس يتبهال حوارب أولوس أي مسرتان حوارب أولوس يكون المسرتوا مسرتا خالو أتيوم إب أفرا زبهال كافتو مسرتة محبر حدي أزي بسولت كاز قادة للوم زنبرة يجدا حواراو أغل قلوت نتزلو لوكيشن لوكال انترايزي كونسي انترناشنال وي كحسب سلزلو أكال كريستوس كأنزو سلزخوني تحواراو أغل قلوت دبهال انتهى يجرو نتا محبر بدبدا بيك على جميرو نقولوس يا محبر بدبدا بيك على زغور نجر انتا يتدا إلنا محبر قولوس يا حاسوت ممهران أتيوما حاسوت ممهران كابت حدا ملكتاتهم سنتر دقبرة كريستوس هيكونن سنتر دقبرة سبي وي سنتر دقبرة سيطاني وي سنتر دقبرة ناي بلو كيدان حقاتن سرعتاتني بولي كده عن حقا قاتن سرعتاتن نو اين تكامول انتقال لما دي كومي يكونن او ايوم سنتر ناتهم مجمرتو امسي موداتو امسي سلالوت كون السوسو سقعت قهود دمتس آنسي اب انغولو اب انغولو سلالوتو يتريق هم موتسبينو تريركم انا باقا سلام تيلكاس سلالوت هابيل الكان دحرت ملاس عيد ليه كانو كوي باقا المتس اكال لخ بولي كده عن الوانا ابراوان صحفاي سلالوتيو نتخ متزلو وكرسوس مس متسي نمت يخوز على سلالوت الزارب زلخ إذي ناي صحتة تمرتي النبلو أنا صحتة تيولو أي متساني أزيو كابتي كلتنا تخزار بكم أبقزي هاوراب أولوس أبزمنا هاوراب أولوس صحتة تيلو دخدا مهرو نزنا حق مهروي نطم لقاليزي من لقاليستيكني ويد ما تقلال لكاب كريستوس وصاي دزاروون زمورون صبكوني نو وي إلو عطي وخيد أوكي حجتي زمنا قلبت تشكوينو خاء أبزمنا زخاء أين يكون الصحتة تيور الله تدعيلكم إتنا يتسقى مهرو كريستوس أسقيله ما يتسيو أو سنتر نقبر أو نسبة خزب الكان يسيطة بها ريوخم تزمن إن فاكت أبقزي قويتا يسوس كريستوس كو أولوني رمي أبقزي باولوس كو أولوني رمي
نحاتيات الدفع فعلها أيون ونير نحاتيات التبابع عليها كم دليلت سب خيط جبر عليها إلهم أب رومي سلست شومونت رأي وتقال رومي شدشت حدا كلتن رومي شدش عسات ربعة عسر تحمشين أب سلست فقدت رخويه كم يوز تعلمنا إلو ما تعلمتنا إلو أملاك حتميو زي بالنايو سنة نقدر كتركب سي خم دليلت كاخد يزبل بأولوس كم زبوليو زارب نيريو جن دليلت الله حجي إذا ما حبر تناويت أني رزا ما حبر قولوس يتبهل أنت إيمان ناويت يا مخني أتدا لكم ممهران أتيوم ما تصحف قدس حزم أنت حزم ما تصحف قدس حزم تمرتاتهم تايدا ما أكل نيرو سيطان سأل كي يكون المدحان سأل كي يكون الفوسي سأل كي يكون التباريخة سأل كي يكون سعيرا تساقيرا مخنياتو يلوم هم سور مع سيطان دبل تمرتك تكتول لكم إذا أما حبر سارديس أبراي أوهانس سجيرو زاتو تمرتي سوريا سوات رخيب الكال لهم تاي معامو سيطان دل مروتا دي تخطنو إذي أو معامو سيطان دبل سيطان سنتر دي قبر مروتا جمي رمو تم حبر ما تحقو نس حزوم نسيطان زعبي نحقو موسي أغنينو نسرعة فردن أغنينو نخرستوس أن إيسو زرع مروتا مسفنو أولوس دبداب بيج حفل لهم بتعمستو علو انتاي بلوم نتعنتو اذا سأنايا كاسمر الله دليئي كم زي بلوم قولوس يخلي التشدش يا رأيوه قولوس يخلي التشدش ته thank you داقيم كمتنو قويتانا يسوس تقبلكم كوم إلكم بقو تمالا لسو بقو تمالا لسو walk in Christ بقو مخنيات حجي أما أكل أتيما اللو انتاي دولو رأيوهم نملأخت سجد على وزولو أزينا خن تحت جب أنا بكل ملأخت الزولو إذا بلع إذا خايت بلع معناته بمسرة زي لو وين عسرت حد دوله زي بلع على زي بلع على إلهم زقتو مع عمق مستر سيد أنك مهار لكم دوبلو قصري زي بلو مالتي مهراتات كريستوس سنتر زي جبره كريستوس مأكل زي جبره أتي لازم نبره نقول في اللي عسر شو منته تقولون مسيلكم هذا قا تحتنا بزمسلن بسجدت ملأختن جرو نسو أبزير أيو نجر نتحوسي بأمر سجو بخام وزلفح نتعس بعوت أزرفكم أزرفكم رأيوا اتقال تبلو دلو بزع عباتهم زعاتو هو ممهارا عصبهم كي زرفهم أبزغ أتايلو بخريستوس تمالا لسيلو فلذي نتقدم يوهنس كي نحفر متان أب كريستوس نمالا لسمالت كريستوس تسقلو ميتو تسيو زود دو نجر أو نمبر أو نزارب نسونا أويج نسيو تحكي كابزي وزعي زلو مهروتات بملو أستمروتات بملو look in this زخوانا سب أبيت كريستيان قرآن حزل كخمت ساي كإلني أمن فساو تشانال أب كريستيان تشانال قرآن حزل كقل كلا كإلني بحزل كا مسحف كدوسي أب قد مدري بملو حيمانوتات مفعلا ليئو اتفرز أب بيش تجيرو خبك الأملاخي أب كريستوس من بارمالت أعزانكم زخوانا سمعكم ومزامرات ببزحي سمعكم وسبكتات ببزحي سمعكم تمرتات ببزحي كريستوس يسوس ما كل زي جبرت لا أخوين إذا تمرت إذا نناي كريستوس قد سوى حياركم نخريستوس زي جنن مهرو كريستوس كريستوس زي شتت مهرو كريستوس كريستوس زي رأي مهرو بمنو أستمروز كاب أملاخ ني أملاخ با أملاخ أيكونن كريستوس ما كل زي جبره سلستايب لما قالوا أقول برو كين حفر صباح أقول برو أب كريستوس نبرو ناكزيابير بيتسب أستو علو محبر قلاتيا دبهالو توم تمرت مزحك قلوس توم مهارو أب سرتفكيتا لكم بزحكم واللهم قيلهم كأوديكم واللهم توم تمرأكم زي أخزارب قلاتيا إذا حجي ترك النبلاء إنفاكت معراب ترك بليو إذا قلاتيا أربعة بتخسانات أرنفاي محبرات قلاتيا إزبل not church but churches تايدبل أنتوكيا كنت أنتوكيا إدلو أنتوكيا بيسدا أنتوكيا سوريا تا أنتوكيا سوريا قبر هوارات عصرت حدا دلوي أبزقين لو دلو أنتوكيا بيسدا جن أب تركي دلو بترك النبلو أنتوكيا بيسدا لسنترا إيكونيان لدربين دبهالا أربعة كتماتات يو تشيرش مسلوتو هوارا بأولوس حجي هوارا بأولوس نابت ختما كأتخلو شمو بأولوس إوات كل ساوليو أبونا دين دو تقولو ناي غريخش ناي إسرائيل وشم ساول مالت كاسمول وان نيشتي مالت نيشتي مالت دقيق مالت دقيق مالت إن فاكت أبتي تغيك لن يخمان كنزي ناشد الشور حنا شو عطور تولد قلعة أبين كيبيتر رتو وخو معنة شمم في بمو قلع دي بالكال أو يتاتيو كن كتل سلازوهنا نسانا جنحو بهواري حنا شم تداليو زلقاء فيديو تات باقو متانك متساكو نزاق ايح ساندو وإزا دول توقو
نصفحه قال صقف لتفس تدليو kebronministryschool@gmail.com بمصحف ناي مسجبه حبريتاك ترغبو وي ابتحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمسجبو كم اتخلو اند حبرنا كم اون بهواري حني الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري يرخونا ازي ناي تقا اغلقلوت نابوزحات متان كبصه اجامكم بمركات تخافال ازبرخات كتكونو اتدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونو اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا اسخاتكم بروخاتي تخلقيت جن انا باولوس يلقاتي وام باولوس مالت تاي مالت باولوس مالت حادي ازي ام اب قلاتي ادولو دك فرنسا يوم قاولوس يوم قاولوس دباشم حزوم نفرنسا يوم ترك دقاتو يوم سيزي باول دبهال مسوء مالو بزح باولوس هالو شو مخير يقاتي وام شو مخير يقاتي وام دلي ادولو خوكن زيايا او ام ساعتهم مسرت وقت محبر كريستوس سبي خلو او ماي لورد حقوس نجر قبرها ورا شومنت اثرت غلط بلا فيليبوس ناب سماريا ديكون سماريا او راجان دي سماريا حنت ختمه يكونتن او راجا كتما سماريا او راجا خم زوا ماكل زوبا دوب نقول او راجا حنت سماريا خوينا كتما تات اللوه كاب حنت ناي سماريا كتما تات اتي نابنا تا زوا ماكل تمتينا اسمرا لو كيدو ندبلنا خم نخدو كوملك ازخه اب حنت اتي كريستوس سبي خلو افتخته مخ ابا حغوس كوني لحركه اغان انت بنداوي ووصو نبرو سيمون طنقالكو امنو مو تطنقه تمفتح منكسبخ كلهو كريستوس كسبخ كله واي منفس قدوس ابز مدرزي نمنتا يمصي ترايلنا يسوس كخبر يسوس كسبخ يسوس كسبخ يسوس سبات كرئي منفس قدوس مصول بربزي زغونه يخونن بار كا كريستوس وصاي سبخ ني املاح منفس دراخي يبولن قنا يبولن منسئ يبولن ما بقسي يقول له مودعه طيب لوكنزيس لوكنزيس كريستوس يسوس وات يقول هاوري باولوس نغلاته بقى تحغيسوم اي كان تيل يو برادرز اي كان تيل يو تحغوسوم سي تايل ما تفطديهم يا مانع عينه ما وچم كبو ازي نغيركم الله غبر هاوريات 13 14 كاتخول نغلاتيا چفچفوم ميم لذني عيني صقم غيري عين عقكم منن يلو اي دربخو من ايفون فونكم من كمل اخ املح تقبلكمني كمل اخ املح تقبلكمني جن ابي لدا حج خلا ايش عدب دابي سمعو كم قدمهم كيكونن لهم تحغوس يلن سلام يلن تعرفتي يلن تشنقت جنالو تربشا جنالو تقيقا جنالو ترصم جنالو حغوس ايتن بمخ كم نستعلكم الله يلن نو مور حغوس نو مور سلام No more NFT. No more enjoy. Amenti? Yes. Dagum tawalidom? Yes. Abet amlach allow? Yes. Itelkum? Center ni hagos. Center ni salam. Mqabbal Christos traikonan. Nu'u addil mahabiyo. Nu'u chanis mahabiyo. Nu'u hankasa asmi gbariyo. Nusu traik mukhaunu mu'uwaj. Biza abu umi zirabiyo. Biza abu umi zimmariyo. Nu'u umi mbari. Christos Yesus. Lifestyle kam gbariyo. مش حنت معت قبل كيو دحريو حنساح حق موسى حنساح مخر الشيطان حنساح فحصو صوات دا زارب كان دا نبر كان كي نو كريستوس مجمريا كريستوس موداتا دا ذا بايبل سيز ابراوان 10 تخلت خب حارس اكلته جمار امنتكم موداتا خانس ابراوان 10 3 شمونتا كريستوس تمالي لومي نزل قلب نسيو اوقات كون رومي 10 حارس 36 او دا جمع مقابله كلها كريستوس تقليل وايلوا كل خاو نعو بؤ سب زبله مهره سب زبله او تيوي ورا جمعة مقاملك مش تروس جرمني لك بخصوص كله مسرحه كبرومي قدام عراك سب عسر عراك مسجلته أب عسر تحرس على سان شديشتن ورا جمعة مقاملك تعنت مستري تايلك أي تولس كله خاوجيرو لك كله بوجيرو كله نوجيرو حجي أستو إلو كريستوس عند حسن تردي جرتا سلام كلوكم ما يكلين عرفت خلوكم ما يكلين بجنك أتكت واحد يخم بتصفى مرات كت واحد يخم ندحريت نايمم لاس أدل كمان كجات مكم خيلي كريستوس ما أكل تريجركم وانا نهيوتكم تلقيركم نسوكو ندقت زنعقو رأس ما أزني رأسي ما أزن إيو أي تقبلوا النعو سجيرو من أملاك ريوة عنك فومي لك نسو أمن معنك في إلك نعو تقبلوهم نعو تساليمهم مزمور أكال عمراف نودي تسالمون ديتبل نتأمن تساليمهم سغاء هي أمن كريستوس يسوس نبخ ريوة دقباء نخرستوس نعو أن فرساوان صادق أن ممرات نقخلهم تساقيرو نبخ ريوة عنك فودي قوامي لك من ساتتي يسو لك
لكن زيسنا إخبار بيتسبب لهم معطى زي أخلاقكم دلي. كريستوس يسوس، أو ماي لورد جيسوس، I love Jesus، I love Jesus. هذا سب سبكتون مهرؤن أستمرؤن. لايف ستايلو كريستوس تجروا، حكم مسيح تجروا، سباد ديم تجروا، سيدان تجروا متى تفلتوا. نجروك مسب قلته، أبي الله حجوس كميلو. يوسود حجوس. ما جمر أبي وتطريو حجوس يوسود. سلام يوسود. أب نبرؤو. أب زربو، أب هيوتو، أب صحفتو، أستوعلو، تشنكت، تسام ورات، مقروم رام، قطعة، أبوتولو. ناتو سلبريت هاي قبر كان كريستوس يسوس. موتر، منشي، عيلة، روبا، حاقوس دقود دحل روبا كويو. ينو عسر تغلطة فرسالستو كوم إيدو لكامش. سياس، كافت روبا تاي قلحو، حاقوس. حاقوس دقود دحل روبا كويو. فالفالو. سو، أبزبو تأزيزو محبر قولسي، كوم مسقبرو. كريستوس صحفل لهم no way رأيكم على خيلهم أبين وري لهم كم تتقبلكم كتقبلوا أخلهم زنبر حجوس هابيل أب أتمنوا سيلهم أب كريستوس دوبارو أزيوم كأسب جلاتيا أبي ده حجوسكم توسيدهم سلامكم ده أبي الله عرفتكم ده أبي الله تأوامكم كيلهم دلي هذا اللي خلكم جلاتيا أربعة عشر جعت نتايلهم أب كد ما عينكم كريستوس سائل دين برهن هجير إذا هذا point نحجوسهم مستر أب كد ما عينهم كريستوس أب كد ما عينهم كريستوس تراي درانير كريستوس تراي أنا بزعبا كريستوس كوصنع كله حد حد كزي أب زلنا يو ديبلوما تمرت مسحا كردس كيبرون أب ديبلوما كريستولوجي دولو تحنا لنا أنا اكستي أخوين بك كل مسحا كردسي I don't know بزعبا كريستوس يزار زفترت زر إنا هيوان كريستوس يسكب زر اختبال Oh my lord نطعت تمدحني تلخي دم من ناقفي كريستوس نيرو زلوهاوين تلك كهان سبات حقياتهم اغلق بالدم نبري كريستوس نيرو زهولك اتغي هالكو دك سأل سور حيلي كريستوس نيرو زداقم أبو مولو تريقهم كريستوس أفسالسان شعاتن مصحف تبولي كدان أبعسران شوعاتن مصحف تحدش كدان أفسان شديشة مصحف تمصحف كردوس كريستوس هال سلزي وانجيلو هانس حموش سلسان شعاتن فرساويان قال درخو مسيلوم هيوت نتن مصحف تمرامرو وانا الله خميلو تن صحفات بزعباين دزاربا أبو لوكاس إسران أربعتان أربعان أربعتان سبئي مهوس السخم نبي تخد اللهم مزامرات نبيات كلهم زعباين دزاربي لو زيركم زيركم أنا إلو كريستوس انبقر إزخب لكم لهم معالتي أو نبرو أب كريستوس نبرو انت هاي مالي تكائب كريستوس نبرو أب تخريستوس تساقلو ميتو تسيئو دو الدو أسرح نبرو إذا مالت تسقلو ميتو تسيدو ودسرح سلامكم او اتويو برخطكم او كتوتيو نابراخم عودكم او اتويو بمولو زخزر زرو جزي لن او اقن نبرو او نبرو كريستنا نتزل لكا مقلاتين بر حادش نگر كمتس مصبا يكونن بحج بحج دخون حادش نگر جلن نو وي كريستوس تسقلو ميتو تسيدو ودئو وي كابك زي ابيراو عالم نابتقو اوز عالم داونلود جيرو زيمس وبرخط يلن عدام زو سلو ترا يكونن قال قالنا أدم نبران أدم تدت فوق مال سوت عيسى قلت رايزو لا الله أدم ده أخس معس في سماي سلطان توهيبو أدم ما مدر ده يكون سلطان توهيبو نيرو موزر بيت عصر تحمشين فقد عصر شو الشيء سماي سمايات نجزا بهير مدر جنا دك أسب هوا مدر يكون زبل كل سال سماي سمايات نجزا بهير مدر جنا ندك أسبات هوا مدر يكون زبل نجزا بهير كان كم يقرن أخو مخن بالنخل سماي سمايات نجزا بهير مدر جنا ندك أسب هوا قدوسان سمايا سمايات نايكزي أبهير مدرقنا ندك سبات هابون سلزي أدام تهو مريت راي سلطانو أبز مدرئي تباهيلو إزي ده حراي دمت سماتيو سسران شومنتن كاب عصر شومنتن خساب عسرا قنتا إلو أب سماين أم مدرن سلطان تواهيبن الليلو إزي ده حراي بكرسوس تفترنا هيوات قن أب سماين أم مدرن ملو سلطان زلووي أب كداماي سماي كالا أي سماي سالساي سماي أم مدري تحت مدري ملو ملك زلووي لذي أب كريستوس دوبولو مالت كريستوس تسقلو ميتوس يزودو نيزال ألم هيوت تصدقهم كدسناهم عرفتهم سلامكم ودوس راح مسكال أو أفوكس قبرو بزعبو أسلسلو بزعبو تزاربو بزعبو أوجو زي تقبرال كان زي سرحال كان نقر يلا أو من باري دووي دا أتخايو سيئو تنو برخ أسيخو اندلو ويلو محضر قولوسي إذن بقى قدام يوحنا تكلت عسران شير بشي عسران شير مونتا إلينا دلو كي نحفرسي أب كريستوس تمالا لسو أب قويتا مصنع ترى يكون زملك أب كريستوس مالت تسقلو ميتو تسيو زودو نجر أو دوبولو
بقر لو معاتي قال ريجكت قال اكسبت كبري كريستوس تسقيلو ميتو تسيو بصرح وصرح زقبرو تقبار زي ورسب كتمرت ناس تمرون مزامراتن دمصتاتن كاب املاخن ني املاخن باملاخن ايكونن حدا مهرو كاب تفلطو حدا ابراوين 10 3 فقدت شعته انت اتبل تقال كاب بلع سته زلاوين 10 تحدد له حق امتي خا ازيد بلع ازي سته ازي خاص تنكف زي تنكف مبال نبوزحات كا زي تقمو مجد خا مختال سيلكم لبخهم بصقا تصنعك تبرتعو بصقا مالك كريستوس بالسرح سرح لبخهم انت برتع لو ما علتم بقى رجله شو عتق زربك تخالي بعلكم رايوه تخالي بعلكم رايوه قصر حاده مرقم ناتكم توسيديو مرقم يبلكم مرقم اباكم ايسرح غلاطيا 3:13-14 نحنا ادبرخه ابراهام بحيل منفس قدس ابانا خون نسو حتي ادي بوال مرقم دي بولو امسقل مرقم كم مرقم عدا الشيطان اذا مالك قال املاح مسر زداغم 28 كاب 15:63 سلازي فصمنا يو 610 حقي قبل علينا كمص زغبؤ معات حمام دخلنات كفا بملو ودقس نسو سيدو ويلك زداغم 28 كاب 11:14 بمغبارنا نتقال بمفصمنا خمصنا زغبا تزاز كمصنا زغبا برخت بخيرنا يانيرنا اسغن وديو تتزاسي انكابل برخت سولنا بان حليف ويلك سخون بروخاتي مرقم بمسرتنا باخو زي ملكتكم مخنيات كلا قرنتس 15:17 زخونه يخون بكريستوس تولو نسو حدش فطرت يدبل نيو كرييشن نيو براند قدم حجي نبري فطرت مالت مسرح هيكون اي نبره قدم حج تفطيرو تفطيرو مرقم يفلت ادم ادم يفلت حيوان يفلت تاريخنا يقول لك انا يفلت اذا حدش فطرت زي اي يفلت حدشو حدشو اب زمن مرقم اي نبرن فطرت زي اب زمن حطيات اي نبرن اب زمن حمام اي نبرن حمامك مصقولي نبرن دخنتك مصقولي نبرن ودقتك مصقولي نبرن استفطرنا يا فطرت نيو براند يو فطوري فطور مولا طرا يكون حديث فطرت برهت كريستوس سؤل ميتوس يطاي يفلت دحر كريستوس يمتص فطرت زي اب تاريخنا يقول كيدان اي نبرن اي نبرن تاريخنا يقول كيدان اي فلطون زي فطرت زي اي غاطمون اي مسلون نكريستوس طرا يفطر كاوس لزوصه نعو طرا يفلت كاب كريستوس تمهرون درا ايون كا برهتيو هيوتيو مسغاري تحصل قصر خلته تباركم يخون مرقم اكو ما يسرحنا كلاي صديقكم سلاذون حاطيه تبخ ما يسرح بك اتراتشس نس جيفت وهيبكم كما يتقول تعالى قدام بطرس كنت 94 احنا صدق املاح متانكم لك يكون عندي نتحط قد يفلتك اننا حاطيه تقبروا سوري كلاي قرنتس حمشته كاب 10 شمت 7 سرا نحنا صدق املاح تبهلنا متانكم صوا نتحقق دي فلطو اكلنا حقيقه تقبره نزي كابتن بتسياس سان حدن فل 10 تصحيف صح انتي كدان مرعت كدنني كدان مرعو قبر لي بس بلا شو تايلو اخليل صدقي واتي كل اقوام صدق تبهلكم كتصوعوا بالنيرو ازي بتنبيت منفس منفس املاح قبي اني الكرسوس مصه زخون نغري مصي خا غير وز نغري زي نحنا صدقنا تبهلنا كريستوس يسوس حقيقه تكون حقيقه كن زي قبر خنص زخبركم تخاتاتلتنا منالبات لو معلتي كريستوس يسوس كمتي هيوتو زهابني هيوتي كبودل لي امون عين صحه صلوت كصلي دلي اتبلو اذا انا زولو قال ددحره دغنا قد ما املاح نغرا غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزيست زهاب كاني انا حطياتني يناخه نسغاس لي كتبل قاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا وملو قلب يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه بسم يسوس امين